وی کوشش کرو، صلوات سارے مل کے بآواز۔ آخری صلوات پڑھو چا تعجیل ظہور امام زمانہ واسطے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ توجہ ہے سارے؟ بس خطبہ اتنا کافی۔ عرش دے وسدیاں دے چار میت ایہو جہے ہن جیڑھے امت کولوں لکا کے دفن کیتے۔ سبحان اللہ۔ میں کوئی انتظار نہیں کرائی، میرے بعد ذاکرین دی کثرت ہے۔ ہاں۔ عرش دے وسدیاں دے چار جنازے، چار میت ایہو جہے ہن جیڑھے امت کولوں لکا کے، چھپا کے دفن کیتے۔ میں ایویں مختصراً ساریاں دا ذکر کریساں۔ پہلا میت میں ناں چیساں۔ میکوں یقین ہے جس دل اچ قبر حسین ہے، جتھاں حسین وسدے انہاں دی بے وس ہائے نکل ویسی۔ پہلا میت اوں اجڑی دا ہے جیندا اڄ تک پاسے توں ہتھ نہیں چایا۔ بنت پیغمبر، میں نوکر جو ہاں سی۔ پہلا میت اوں اجڑی دا ہے جیندا اڄ تک پاسے توں ہتھ نہیں چوا۔ آخری ٹائم I, بستر تے ستی ہوئی ہے۔ شام دی ملکہ دھی سراندی آلے پاس ٻیٹھی ہے۔ فرمایا، ٻچڑا میں ٹری ویندی ہاں، میݙے ٹر ونڄݨ توں بعد میݙے نال ݙو وعدے کر۔ پہلا وعدہ، میݙے ٹر ونڄݨ توں بعد حالات جیسے بھی بݨن، میݙے حسین کوں کلہا نہ چھوڑیں۔ میں کوئی تفصیل نہیں۔ جی، جی۔ ہائے۔ کہ پتر نال پیار ہی اتنا ہاسی۔ میݙے حسین کوں کلہا نہ چھوڑیں۔ ݙوجھا وعدہ، میݙے ٹر ونڄݨ توں بعد میݙی لاش تے جتنا دل آکھی روویں، تیکوں روکݨ آلا کوئی نہ ہوسی۔ لیکن ادھ رات دے ٹائم جݙاں تیݙا بابا میݙا جنازہ چاوݨ آوے نا، اے جیڑھا ݙیوا، اے چراغ، اے میݙی سراندی آلے پاسوں ٻلدا پئے۔ اے میݙے کولوں اتنا دور گھن ونڄے جو تیݙے پیو کوں میݙے چہرے دے زخم نظر نہ آون۔ بی بی آہدی اے، ہی جرحة لأبی، اے او داغ ہن جیڑھے قبر اچ میں پیو کوں ونڄ ݙکھیساں۔ سبحان اللہ۔ اور بی بی the اپݨی وصیت ہے، یا علی، میݙے جنازے دا اعلان نہ کریں، میکوں امت کولوں لکا کے دفن کریں، میݙی قبر تے پہرا ݙیویں۔ اے پہلا میت جیکوں علی امت کولوں لکا کے دفن کیتا ڳیا۔ ݙوجھا میت او خود علی بادشاہ دا اپݨا ہے۔ متوکل عباسی دے زمانے اچ علی بادشاہ دی قبر ظاہر تھئی۔ پہلے زمانے کوں پتہ ہی کوئی نہ جو علی دفن کتھ ہے۔ علی کوئی گھٹ مظلوم ہے؟ علی ایݙا وݙا مظلوم ہے۔ اور جݙاں 21 رمضان جݙاں بھرا آئن نا جنازہ چاوݨ علی بادشاہ دا، ملکہ شام پردہ داراں دے درمیان اچ ٻیٹھی ہئی روندی، تے بھراواں کوں ݙٹھس آندا، اٹھی کھڑی ہے۔ ݙیکھ کے آہدی ہے، حسن ویر میں رکیندی نہ، میݙے پیو دا جنازہ چا، لیکن میݙے نال ہکو وعدہ کر، میݙے بابے کوں اتھاں دفن کریں جتھاں شامی ڳول نہ سڳن۔ شامیاں کوں پتہ لڳ ڳیا تاں میݙے پیو کوں قبر اچ سکون نہ کرݨ ݙیسن۔ میں کافی دیر دا ٻیٹھاں، میں بانی ہاں، میݙی اپݨی مجلس ہے، عقیل خان بھرا ہے، میݙا وطن وسیب ہے، میں کیڑھا ذاکر ہاں۔ میں کافی دیر دا ٻیٹھاں منبر تے، سݨدا ٻیٹھاں، جیڑھا ہی اٹھدے، اتنی روحانیت ہے، اتنی پرست مکان ہوندی پئی ہے۔ اے خلوص نال پھڑی وچھائی ہے نا۔ تے جیڑھا پن کے ٻہندے او یقیناً جھولی بھر کے اٹھدے۔ اے کتنے میت ہو ڳئے؟ ݙو۔ پہلا میت سیدہ دا، ݙوجھا میت علی بادشاہ دا، تریجھا میت جیڑھا امت کولوں لکا کے دفن کیتا ڳئے۔ واجب سمجھ کے ہائے ضرور کر چھوڑیں۔ تریجھا میت جیڑھا امت کولوں لکا کے دفن کیتا ڳئے، او اوندا ہے جیکوں زمانہ امیر مسلم سݙیندے تے لاش 17 ݙینہہ ڳلیاں اچ پھردی رہی ہے۔ لیکن پہلے ݙو میت تے ایں میت اچ ہک فرق ہے۔ بتول ٹریے علی دفنائے، علی ٹرے پتراں دفنائے۔ جݙاں مسلم ٹرے، قصاباں دے محل اچ الٹا لاش کوں لٹکا کے کھڑا ݙتا ہانے۔ ݙو پردہ دار بیبیاں ہن، ہک جناب ہانی دی بیوہ، ٻئی جناب میثم تمار دی بیوہ۔ انہاں رات دی تاریکی اچ مسلماناں توں لک کے مسلم غریب دی لاش لہا کے قبر نہیں بݨائی، ہک مٹی دا ڈھیر ہا جیندے تلے چھپا ݙتی۔ تے اتنے تک قبر تے پہرا ݙتے نے جب تک دھیاں علی دیاں رسیاں پا کے بازار کوفہ اچ نہیں آئیاں۔ سبحان اللہ۔ میݙے حصے دی سوہݨی مکان ہو ڳئی ہے۔ میں نوکر جو ہاں بھائی جان۔ اے کتنے میت ہو ڳئے؟ ترائے۔ چوتھا میت اے اوں غریب دا ہے جیڑھا کربلا دے میدان اچ ماء کوں ماء ناہی سݙ سڳدا، جیڑھا ٻولی ناہی ٻول سڳدا۔ لیکن ہک فرق ہے، حسین دا اصغر وݙا مظلوم، وݙا مظلوم ہے۔ جیڑھے پہلے ترائے میت ہن، دفن کیتے تے ہوئے رہے، لیکن اصغر او غریب ہے جیکوں 10 محرم ڈھلدی دیگر پیو دفنائے تے امت ٻاہر کڈھ گھدے۔ امت قبر اچ سمݨ نہیں ݙتا۔ اے ہݨ خان ہوݨی پڑھدے پئے ہن، باقی کجھ لوگ آہدن، یار اے نیزے تماچے، میکوں توں ݙس تاں سہی، سادات کوں کٹھا کیڑھی شے نال ہی نے؟ میں لکاواں، میں نہ پڑھاں، جو کیڑھی شے نال مارے نے، کیوں مارے نے؟ اے لکاوݨ دی ڳالھ ہے؟ میں ظالم دا ظلم چھپاواں؟ آ میں تیکوں ݙساں، اصغر کوں قبر اچوں کڈھا کیویں نے؟ 11 محرم دا ݙینہہ جݙاں انہاں سر ڳݨن نا، کربلا دے شہید ہن 72، سر جݙاں ڳݨے نے تاں سر ہئی 71۔ ایں شمر بے غیرت نے غور نال ݙٹھے بھئی کیندا سر کوئی نہیں۔ اے ݙیہدا ݙیہدا جݙاں ایکوں پتہ لڳے تے اے اٹھی کھڑے 9 لکھ دے سامݨے، بھئی اتھوں میں ویݨ شروع کرینداں۔ اٹھی کے ایں ہک اعلان کیتے۔ ہکل مار کے آہدے، او ٻال کن ڳئے جیندے ونگرے وال ہن۔ سبحان اللہ۔ ٻیا ظالم اٹھائے، ہکل مار کے آہدے، شمر، کل 10 محرم دا ݙینہہ ہئی، میں ݙٹھا شبیر کٹھا ہویا پتر چا کے جھڳیاں جھائیں ودا ڳلیندا۔ ممکن ہے جو کہیں ٹٻے دی اوڑ دے نال دفن کیتا ہوویس۔ ظالم دا ٻچہ آہدے، جلدی کرو، ڳولو۔ سئیں حکم ملݨ دی دیر ہئی، 100 نیزے بردار نیزے چا کے گھوڑیاں تے چڑھ کے چار ٹولیاں اچ تقسیم ہوئن۔ کوئی کنہیں ٹرائے، کوئی کنہیں ٹرائے۔ پتہ نہیں توں کیڑھا مصائب سݨنا چاہندا ہیں، میکوں منبر دی قسم ہے، اے نیزیاں نال زمیناں دے پھلیندن۔ نیزے زمین اچ نہیں، ماں دے جگر تے پئے لڳدن۔ ہکل مار کے آہدی ہے، بی بیاں بھڄ آؤ، میݙا لال ودا ڳلیندا ہے۔ آہدی اے ٻئی تاں کوئی شے نہ ہئی جیڑھی کربلا اچ دفن ہوئی ہووے۔ آہدی اے دعا منگو، شالا میݙا اصغر نہ لبھے۔ سبحان اللہ۔ سئیں بھائی جان، اے تاں ماں دی حالت۔ میݙے کول پچھ 4 سال دی بھیݨ دی کیڑھی حالت۔ سالار صاحب، جݙاں بھرا دی میت لاش ڳلیندی ݙٹھی ہیس، ہݨ کھڑی نہیں، دوڑی اے اوں مقام تے آئی اے جتھاں سجاد غش کھا کے ستا پیا۔ آ کے پیراں دیاں تلیاں تے بوسے ݙے کے آہدی اے، جاڳ، ساݙے اتے لٹ پئے ڳئی اے۔ آہدی اے باقر دے لکھ ہوونی، کوئی وس لڳدئی تاں لا، میݙے بھرا کوں بچوا۔ شیعہ سنیو، تڑپ کے اٹھئے سجاد، باقر کوں نال لا کے دوڑئے۔ اوں مقام تے آئے جتھاں شامی اصغر کوں ڳلیندے ودے ہن۔ ہک ہک دی منت کر کے فرمیندے ہن، میں رت ونڄ روساں، او شام دے وچ میکوں اتنا خون رواؤ۔ سید آہدے میݙا باقر ٻچڑا حاضر ہے، ایکوں بے شک سانگ تے چاؤ۔ سید آہدے نہ قبر پٹو۔ سبحان اللہ۔ بس آخری جملہ۔ ہݨ میکوں اللہ دے ناں تے ٻول کے جواب ݙیوائے۔ میݙے چوتھے امام جو منت کیتی ہے، من ڳئن؟ میکوں ممبر دی قسم ہے، انہاں نہیں منی۔ اچانک ہک بے غیرت دا نیزہ بھاری ہوئے۔ ݙوجھیاں کوں سݙ کے آہدے، یار نہ ڳولو، میکوں لبھ پئے۔ سارے بے غیرت آ کے ہکی جا تے اکٹھے ہوئن۔ آہدن، کتھاں ہے ظالم؟ آہدے، جتھاں نیزہ ماری کھڑاں۔ آہدن، چھک نیزہ۔ میکوں ممبر دی قسم ہے، ایں چھکا نہیں، الٹا زور چا ݙتا ہیس۔ وت جو ایں نیزہ چھکا ہے، کلھا نیزہ نہیں، اصغر نال نال لڳا ہے۔ جݙاں ماں نے ݙٹھا ہے، جھولی دراز کر کے آہدی ہئی، پیا فجر دا تارا۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ ماشاء۔